پای کشی کئی تیری پس روان داس بری زی مڑی پس وانی دی پای کشی کئی تیری پس روان داس بری زی مڑی پای کشی کئی فرمایش بیاده تو جامعه پرواری او دا غزل فرمایش دی او دا جلیل ارمان و او دا اسمت نگار و دا دیده سول ملگر دی زی مڑی پزوانی دی دا چا زی دی دا چا رو دی برکما تجھے کھور دی زی مڑی پزوانی دی پای کشی کئی تیری پس روان داس بری زی مڑی پزوانی دی پای کشی کئی تیری پس روان داس بری فرمایش تمام سوالو دا عزت و او دا امین شوقی و او دا وابا کیار و او دا مالک شوقی و او بیا دا مید شوقی دا یا فرمایش دی زی مڑی پزوانی دی زکوام خبر اسخینا پر جوشیتا تنوینا دا کورا چلاوزی لیکا بلداس زلیج پس روان داس بلیر زی مڑی پزوانی دی پای کشی کئی تیری پس روان داس بری زی مڑی پای کشی زی مڑی پزوانی دی پای کشی کئی تیری پس روان داس بری او فرمایش دا ناباز والا ڈاکٹر نجیبو نجیبیار ارمانی بو نجیب خان سر و علی بان سر و ناصر زی و سویت جانی و او دا بیلان خاندانی فرمایش کری دی دا غزل از فرمایش کری دی دیر تشکر فرمایش بیا دی اسمت نگار و دا دی دخل ملگر و دا جلیل ارمان دی زی مڑی پزوانی دی یار سرائی طلبگار دی سپینی خلیه یادی زی مڑی پزوانی دی یار سرائی طلبگار دی سپینی خلیه یادی وزمشتکا سیار درکت سرائی داری پس روان داس بری زی مڑی پزوانی دی پای کشی کئی تیری پس روان داس بری زی مڑی پای کشی کئی پس روان داس بری فرمایش دا خان ارمانی اخترابات والا و دا محمد رحیم اتکزی و ولی خان عصق و زین اتکزی و نجیب خان و دا امین اتکزی دا یا فرمایش دی او دا ماجب بایپاس والا و صلاح الدین اتکزی و محمد نسیم اتکزی دا یا فرمایش دی او دا جان بیا پرواز شخصا فرمایش دی او دا نورحمد کارمان و دید بلانی سی دا نور محمد شوقی و نجیب دا نیروم دا فرمایش دی زی مڑی پزوانی دی خویاری
پشنور مودا او فرمایش بیا د شخص د تور جان بیا پروا دی زی مړی پر ځوان دی خو یاري په نخرو ده اشنا پشنور مودا سنیرو سوادا وایي وسیو کله پرځي سروان داس پرې زی مړی پر ځوان دی پای کشي کوي